بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی ماڑے سنگیو، ساتھیو، دوستو، احبابو، اللہ خیر کرے۔ بالکل جناب، پروگرام مٹھیاں گلاں نال تساں نا میزبان لالا فاروق حاضر خدمت ہے۔ بالکل جناب، یہ بڑا خطرناک جہا موضوع ہے جس کی میں شروع کرنا ہاں۔ میں کافی ساریاں ویڈیوز تکنا پیا، کافی سارے معاملات فیس بک تے، یوٹیوب تے، باقی جگہ پر، ہر جگہ پر رولا مچے ہے، بھئی جعلی پیر، جعلی پیر، جعلی پیر۔ اچھا جی، بہت سارا اے جڑا سلسلہ ہے، اے نکلی پیا بھئی فلاں جگہ تے جعلی پیر، فلاں جگہ تے جعلی پیر۔ میں آنا کہ آیا کہ اس نے وچ کدے تھوڑا سارا اے تکیا جائے کہ پیر کی تے اساں بالکل جعلی آخنے پے، مرید کی اساں جعلی کو نہ آخنے پے۔ حالانکہ آخنے وی تاڑی دو ہتھڑ بجنی ہے، یعنی کہ کلے ہتھے نال تاڑی نہیں بجنی، بلکہ دوئے ہتھ شامل کیتے جانے تے پھر تاڑی بجنی ہے۔ اگر تاڑی اس طرح بجنی ہے تے پھر اس نا مطلب یہ ہویا کہ بھئی جیڑا اے رولا ہے، وہ اس رولے چ خالی سرکار نہیں ہے شامل، بلکہ دوا ہتھ بھی شامل ہے وہ۔ اس نا مطلب یہ ہے کہ تاڑی ہمیشہ جس طرح دوواں ہتھاں نال بجنی ہے، بالکل جناب اسے طریقے نال میں تے اپنے دوستاں احباباں کی آکھساں کہ اساں نا مذہب ہے جڑا، سچی گل ہے کہ اساں کی اس گل نی دعوت دینا وے کہ اساں اپنیاں جڑے مد مقابل ہے سامنے جڑا آئی گیا یا جڑا اشرف المخلوقات جڑے جڑے لوگ یا انہاں کی اساں خامیاں نہ کڈاں، بلکہ اساں انہاں خوبیاں جڑیاں او ہمیشہ بیان کراں۔ اور خوبیاں بیان کرنے چ فائدہ یہ ہو جاسی کہ کم از کم او بھی تساں نیاں خوبیاں ہی بیان کرسی، اور پھر سچی گل ہے کہ گل بھی چنگی آئی جاسی۔ لیکن جے کدے اساں ایک دوے نیاں خامیاں ہی کڈنے رہے ہاں، تے میرا خیال ہے کہ بہت مشکل ہوئی جاسی۔ خامی اگر کڈنی ہوئے تے صرف بندہ اپنی ذات نہیں کڈی سکنا ہوئے۔ اللہ پاک تساں کی ہمیشہ خوش و خرم رکھے۔ گل یہ ہے کہ سچی گل ہے کہ تساں تکیا ہوسی کہ مریدین جڑے ہونے نا، او اس حد تک اگے گئے ہوئے ہونے نا کہ او اپنے والدین نی اتنی خدمت یا اتنا احترام یا اتنا ادب نہیں کرنے ہونے جتنا او پیر نا کرنے ہونے نا ادب۔ بالکل جناب، اگر تے کوئی گل تساں کی نہیں ٹھیک لگنی پئی، تے میرا خیال ہے کہ انہاں دوستاں کی بجائے پیراں نے خلاف ویڈیو بنانے نے، اساں ایک یہ نہ کوشش کراں کہ عوام وچ ایک شعور جڑا، او شعور بیدار کیتا جائے کہ بھائی جی تساں کیا کرنے ہو پے، کیوں کرنے ہو پے۔ اچھا، ایک گل تے اے بھی ہوئی گئی، بالکل ٹھیک ہے، لیکن آخنے نا بنیادی سلسلہ یہ ہے کہ تساں تکیا ہوسی کہ میں آنا کہ انسان کدے یہ چاہے کہ اپنا آپ سدھاری کنے، دویاں نے مگر پھرنے نی بجائے بڑا اساں لمبا سفر کری کے دویاں نی خامیاں لوڑی کے اساں انہاں کی تشہیر کرنے آں۔ کوشش تے کیاں نہ کراں کہ دویاں نیاں خوبیاں کی اساں سامنے آنی کے تے کوشش تے کراں کہ انہاں خوبیاں نی تشہیر کراں۔ خامیاں اگر کڈنا ہی چاہنے آں تاں اساں اپنیاں کیاں نہ کڈی کناں اور انہاں کی کیاں نہ درست کری کناں۔ خیر، ماڑی گل نا کوئی بندہ، بھین بھرا، دوست احباب غصہ نہ کرسی، میں معافی چاہنا واں اگر کوئی غلط گل نکلی گئی، کیونکہ بڑا نازک جہا، بڑا، سچی گل ہے کہ موضوع ہے جڑا بڑا عجیب سلسلہ لگنا وا اس نے پر گل کرنا۔ لیکن میں کم از کم یہ ضرور آکھساں کہ ماڑے دوستو، اساں کی صرف اور صرف اس معاشرے کی سنوارنا ہے۔ اللہ پاک تساں کی ہمیشہ خوش خرم رکھے۔ لالے فاروق کی دیو اجازتاں، جینے رہیاں پھر مٹھیاں گلاں لے کے حاضر ہوساں۔ اللہ سوہنے نے حوالے۔